ایں کنوں بیشتر اے ملک صاحب، اے معذرت، میں تہاکوں اتھے انٹرپٹ کریندا پیاں، اے اعزازات صرف بہاولپور دے حصے اچ کیوں ہن؟ مطلب تساں ترائے ضلعے ہیوے، چوتھا ضلع ہی تہاݙا نہیں بݨ سڳدا۔ اے وی اعزاز ہے تہاݙے کولوں کہ بہاول نگر پنج تحصیلاں دے اتے مشتمل ہے پیا، تحصیل احمد پور پنجاب دی وݙی تحصیل ہے پئی۔ اے جیڑھا سلوک ہے پیا اور تہاݙا جیڑھا صبر ہے پیا، اے کیوں ہے پیا آخر؟ ایندی اوہا غلامی تاں نظر آندی ہے، لیکن نواب صاحب تاں تہاکوں غلام نہیں چھوڑ ڳئے نا سئیں۔ جی غلامی سی، ہݨ انشاءاللہ اے زنجیراں تروڑیسوں سئیں۔ ہݨ ایندے بغیر کوئی چارہ کوئی نہیں کہ ہݨ ساݙی زندگی موت دا مسئلہ ہے، ساݙا ٻالاں the future, ساݙی روزی، یا تاں اے ہے کہ ساکوں اے چا تے کہیں جا سٹ ݙیون، کہیں جا سمندر اچ، ادروائز تاں ساݙے کول ٻیا کوئی رستہ کینی۔ پاݨی ساݙا چھک گھدے نے، نوکریاں ساݙیاں چھک گھدے نے، زمیناں ساݙیاں چھک گھدے نے۔ او جیویں آہدن نا، پردیسی تے بغیر کپڑے لیتے دے اساں ودے۔ اچھا، بالکل، بالکل ایہو ہے کہ مقامی قیادت، مقامی لوگ جیڑھے اتھوں اسمبلیاں اچ ویندن، او صرف ہارس ٹریڈنگ تے لڳے ہوئن، ہک جماعت اچوں تھیا تے ٻئی اچ پڄ ڳیا، یا ول اتھوں دے کجھ صاحباناں کوں شوق ہے بھئی اتھوں دے سیٹاں خالی کروا تے او چوہدری صاحبان تے فلاݨے صاحبان کوں تے ہمایوں او سئیں، او تاں تہاݙے وچوں لوگ گھن آندن نا سئیں انہاں کوں۔ مطلب چوہدری صاحبان کوں فرشتے تاں نہیں انیندے کھڑے نا ملک صاحب۔ جی، جی، جی۔ سر، اے تاں تساں ایں چیز کوں تاں تساں انڈورس کرو نا کہ تہاݙی مقامی قیادت ہی کتھائیں نہ کتھائیں آلۂ کار بݨدی کھڑی ہے۔ بالکل صحیح، میں تاں اعتراف کریندا ایندا۔ اچھا، ݙوجھا ہوندے لوگ ہݨ کھڑے تھی تے خود انہاں دے اتے ایہو کریسن سئیں، انہاں دا احتساب کریسن۔ اچھا، لاسٹلی، جی سئیں۔ لاسٹلی پلیز، میں تہاکوں بار بار انٹرپٹ وی کیتے، معذرت۔ اے ݙسیسو کہ احمد پور تہاݙا وی کوئی چکر لڳے انہاں ݙیہاڑاں دے اندر؟ کوئی تساں ݙٹھے کہ او قلعہ جیڑھا ہئی پیا، سردار احمد خان پرنجاݨی صاحب نے جیڑھا گفٹ کیتا ہئی نواب فیملی کوں، اتھاں تھاݨہ سٹی بݨ چکے؟ جی ہاں، بالکل صحیح ہے۔ سئیں، تساں تاں ہوں ہک قلعے دے پٹدے پئے وے، میں تہاکوں ݙساں کہ ٻئے چھوڑ ایسے ایسے تاریخی مقامات ہن، اچ کوں ول آؤ، اچ دے ٻاہروں ول آؤ، احمد پور دے ذریعے ٻاہر نکلو، پوری تاریخ بھری پئی ہے سئیں۔ تساں ہک ہیندا نہ پچھو، او تاں سمجھدے کہ انہاں نے ݙتا تے انہاں نے اوندا حشر کر ݙتا۔ لوگاں نے تاں اصطبل بݨا ݙتے سئیں، بعض تاں بہت شکریہ ملک فاروق اعظم صاحب ساکوں جوائن کرݨ دا۔ اور اے سارے او سوالات ہن پئے جیڑھے کہ کرݨ ضروری ہن پئے۔ اور اے احمد پور شرقیہ دے حوالے نال جیڑھی چیز اساں ڈسکس کریندے پئے، اے ساری گفتگو اوندے تناظر اچ ہئی بھئی ملک صاحب دا اے آکھݨ ہئی کہ تساں تاں ہک قلعے دا روندے کھڑے وے اتھاں کھڑ کے کہ جناب او جیڑھا سردار احمد خان پرنجاݨی دا قلعہ ہئی پیا، جیڑھا انہاں نے بڑی خوبصورت انداز اچ جیکوں بݨوایا ہئی، اوندی حالت زار دا اندازہ ایں توں کر سڳدے وے کہ وقت دے ہتھوں اور اتھوں دی قیادت دی نااہلی، معذرت دے نال میکوں اے لفظ استعمال کرنا پوندا پئے کہ او تھاݨے اچ بدل چکے، مطلب اوکوں تھاݨے کوں بلڈنگ ݙے ݙتی ڳئی ہے اور باقی حصہ جیڑھا ڈھاوݨا ہئی او ڈھائے ڳئے۔ ہک بریک the میکوں آکھیا ڳئے، بریک گھن گھنوں، بریک توں بعد واپس آندے پئے ہیں۔ مزید اتھوں دے جیڑھے اڳواݨ ہن پئے، سیاݨے ہن پئے، سوچ رکھݨ آلے لوگ ہن پئے، انہاں نال ڳالھ کریسوں اور احمد پور شرقیہ دے جیڑھے بیسک مسائل ہن پئے اور اتھوں دی جیڑھی صورتحال ہے پئی، او تہاݙے سامݨے رکھسوں مقامی سیاست پروگرام وچ۔